يىللاردىن بۇيان ئامېرىكا دۆلەت مەجلىسىدە ئۇيغۇرلار مەسىلىسىنى ئەڭ كۈچلۈك تەكىتلەپ كەلگەن كېڭەش پالاتا ئەزالىرىدىن ماركو روبىيو 23-دېكابىر كۈنى ئۆزىنىڭ 2021-يىللىق خىزمەتلىرىگە لازىملىق مەبلەغ ۋە خىراجەتلەرنى كېپىللىككە ئىگە قىلغانلىقىنى جاكارلىدى. بۇنىڭدىن بىر كۈن ئىلگىرى بولسا، ئۇ بۇ ھەقتىكى مەبلەغ ئۇقتۇرۇشىنى ئالقىشلايدىغانلىقىنى بىلدۈرۈپ، بۇنىڭ بىر قىسمى ئۇيغۇرلار دۇچ كېلىۋاتقان زىيانكەشلىكنىڭ خاراكتېرىنى بېكىتىشكە سەرپ قىلىدىغانلىقىنى بىلدۈرگەنىدى. ماركو روبىيونىڭ تور بېتىدىكى ئۇقتۇرۇشتا، ئۇيغۇرلار دۇچ كېلىۋاتقان پاجىئەلەر، بولۇپمۇ خىتاي كومپارتىيەسىنىڭ شەرقىي تۈركىستاندىكى ئىنسانىيەتكە قارشى جىنايەتلىرى ھەققىدە ھازىر تاغدەك ئىسپاتلار يىغىلىپ بولدى. ئەمدى ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ بۇ ھەقتە ئېنىق قارار ئېلىش پەيتى يېتىپ كەلدى، دېيىلىدۇ. ئۇقتۇرۇشتا ماركو روبىيونىڭ 2021-يىلدا يەنە ئۇيغۇرلارنى مەجبۇرىي ئەمگەككە سېلىشنى چەكلەش قانۇنىنىڭ ماقۇللىنىشى ئۈچۈن كۈچ چىقىرىدىغانلىقى، بولۇپمۇ بۇ خىل مەجبۇرىي ئەمگەكنىڭ قايسى خاراكتېردىكى زۇلۇم بولىدىغانلىقى ھەققىدە قارار ئېلىشنىڭ زۆرۈرلۈكى ئالاھىدە تەكىتلەندى. ئۇ بۇ ھەقتە سۆز قىلىپ، خىتاي كومپارتىيەسى 21-ئەسىرگە ۋە دۇنيا دېموكراتىيەسىگە تۈرلۈك جىنايەتلەر ئارقىلىق خىرىس قىلىۋاتىدۇ. شۇڭا بۇ جەھەتتىكى خىزمەتنى داۋام قىلدۇرۇش ناھايىتى مۇھىم، دېگەن. فرانسىيە خەلقئارا رادىيوسى تۈنۈگۈن ئېلان قىلغان خەۋەرگە قارىغاندا، ئامېرىكا خىتاينىڭ بەش ئۇنىۋېرسىتېت ۋە يەتتە دۆلەت مۇداپىئە تەتقىقات ئورنىنى ئامېرىكىنىڭ ئېمبارگو تىزىملىكىگە كىرگۈزگەن. خەۋەردە ئېيتىلىشىچە، ئامېرىكا ئېمبارگو تىزىملىكىگە قوشۇلغان شىركەتلەرنىڭ ئامېرىكا شىركەتلىرىدىن مەھسۇلات ئىمپورت قىلىشى ئۈچۈن ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ تەستىقىنى ئېلىشىنى تەلەپ قىلسىمۇ، ئەمما قوللانغان بۇ تەدبىر ۋاسىتىلىك ھالدا خىتاينىڭ سەزگۈر يۇقىرى تېخنىكىغا ئېرىشىشىنى چەكلەپ، خىتايغا قارىتا تېخنىكىلىق قامال پەيدا قىلىدىكەن. ئېمبارگو تىزىملىكىگە كىرگۈزۈلگەن يەتتە مۇداپىئە سانائىتى تەتقىقات ئورنىنىڭ ئىچىدە خاربىن سانائەت ئۇنىۋېرسىتېتى، خاربىن قۇرۇلۇش ئۇنىۋېرسىتېتى، بېيجىڭ تەبىئىي پەن ۋە سانائەت پەنلىرى ئۇنىۋېرسىتېتى، بېيجىڭ ئالەم پەنلىرى ئۇنىۋېرسىتېتى، غەربىي شىمال سانائەت ئۇنىۋېرسىتېتى، نەنجىڭ تەبىئىي پەن ۋە سانائەت پەنلىرى ئۇنىۋېرسىتېتى، بېيجىڭ ئاۋىئاتسىيە ۋە ئالەم پەنلىرى ئۇنىۋېرسىتېتى قاتارلىقلار بار ئىكەن. ئۇچۇرلارغا قارىغاندا، يۇقىرىدا تىلغا ئېلىنغان ئورگانلارنىڭ خىتاينىڭ ھەربىي سانائىتى، قورال-ياراغ، ئاۋىئاتسىيە، ئېلېكترونلۇق ئۇچۇر، خىمىيىلىك تەتقىقات تۈرلىرىگە قاتنىشىدىغان ئورگانلار ئىكەنلىكى مەلۇم. خىتايدا زوراۋانلىق جىنايىتى ئۈچۈن جىنايى جاۋابكارلىق يېشىنى 12گە چۈشۈرۈش قارار قىلىندى. كېلەر يىلى مارتتا يولغا قويۇلىدىغان يېڭى قانۇنغا ئاساسەن، ئىنتايىن رەھىمسىز ئۇسۇللار بىلەن قەستەن ئادەم ئۆلتۈرۈش ياكى يارىلىنىشنى كەلتۈرۈپ چىقارغان جىنايەتلەر ئالىي تەپتىش مەھكىمىسىنىڭ تەستىقى بىلەن جازالىنىدىكەن. خىتاينىڭ ئەڭ يۇقىرى قانۇن چىقىرىش ئورگىنى بولغان مەملىكەتلىك خەلق قۇرۇلتىيى چىقارغان جىنايى ئىشلار قانۇنىدىكى بۇ ئۆزگىرىش 12 ياشتىن 14 ياشقىچە بولغان ئۆسمۈرلەر ۋە ياشلارنى ئۆز ئىچىگە ئالىدىكەن. يۇقىرىقى تەپتىش مەھكىمىسى ماينىڭ ئاخىرىدا نەشر قىلغان ئاق كىتاب ناملىق دوكلاتتا 2018-يىلى 2019-يىللىرى ئارىسىدا ئۆسمۈرلەرگە چېتىشلىق ئوغرىلىق، بۇلاڭچىلىق، قەستەن زەخىملەندۈرۈش ۋە باسقۇنچىلىق جىنايىتىنىڭ كۆپەيگەنلىكى ئوتتۇرىغا قويۇلغان. ئافغانىستاندا دۆلەت بىخەتەرلىك ئىدارىسى پايتەخت كابۇلدىكى بىر كامېر ئۆيىگە بېسىپ كىرىپ، خىتايغا ۋاكالىتەن جاسۇسلۇق قىلغان 10 كىشىنى قولغا ئالغان. ھىندىستان ۋاقىت گېزىتىنىڭ خەۋىرىگە قارىغاندا، دۆلەت بىخەتەرلىك ئىدارىسى گۇرۇپپىلىرى 12-ئاينىڭ 10-كۈنى كابۇلدىكى بىر كامېردا ھەرىكەت ئېلىپ بارغان. ھەرىكەتتە قولغا ئېلىنغان ۋە خىتاي ئاخبارات ئورگىنى بىلەن ئالاقىلەشكەنلىكى خەۋەر قىلىنغان 10 خىتاي پۇقراسى قولغا ئېلىنغان. قولغا ئېلىنغان خىتاي جاسۇسلىرىدىن ئاز دېگەندە ئىككىسى تالىبان بىلەن ئالاقىسى بار بولۇپ، بۇ كىشىلەر جاسۇسلۇق قىلىش ۋە تېررورلۇق ھۇجۇمى بىلەن ئەيىبلەنگەن. ئافغانىستان دۆلەت بىخەتەرلىك ئىدارىسى بۇ ئۆيدە ئېلىپ بارغان ئاختۇرۇشتا قورال، ئوق-دورا ۋە نۇرغۇن پارتلاتقۇچ بۇيۇملارنى قولغا چۈشۈرگەن. ياپونىيەدە خىتاي ۋىرۇسىنىڭ تارقىلىشىنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن چەت ئەللىكلەرنىڭ 28-دېكابىردىن باشلاپ بۇ دۆلەتكە كىرىشى چەكلەنگەن. ئىگىلىنىشىچە، شەكلى ئۆزگەرگەن ۋىرۇس بىلەن يۇقۇملانغان تۇنجى كىشى بايقالغاندىن كېيىن، چەت ئەللىكلەرنىڭ 28-دېكابىردىن 2021-يىلى 1-ئاينىڭ ئاخىرىغىچە چېگرادىن كىرىشى چەكلەنگەن بولۇپ، بۇ دۆلەتتە تۇرۇش كىنىشكىسى بار كىشىلەر ۋە ياپونىيە پۇقرالىرى چەت ئەلدىن قايتىپ كەلگەندە 14 كۈنلۈك كارانتىن قىلىنىدىكەن. بۇ ھەقتىكى باياناتتا خىتاي ۋە كورېيە قاتارلىق 11 دۆلەت بىلەن سودا ساياھىتى توغرىسىدا ئورۇنلاشتۇرۇش ئېلىپ بېرىلىدىغانلىقى ئوتتۇرىغا قويۇلدى. سەھىيە، ئەمگەك ۋە پاراۋانلىق مىنىستىرلىقى دۆلەت ئىچىدىكى ئايرودروملاردا كارانتىن قىلىنغان ۋە ئەنگلىيەگە ساياھەت تارىخى بار بەش ئادەمدە تېز تارقىلىدىغان كورونا ۋىرۇسى تىپىنىڭ بايقالغانلىقى ئېلان قىلىنغانىدى.